ئەسسالامۇئەلەيكۇم، پروفېسسور سۇلتان مەھمۇت قەشقىرى ئەپەندىم، سالامەت تۇردىلىمۇ؟ ئەلھەمدۇلىللا، ياخشى، مانا ئۆزى تۇردۇم. ئۇيغۇر تىۋى قانىلىمىزنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بىز سىلىنى تونۇساقمۇ، مۇشۇ ئۇيغۇر تىۋى قانىلىمىزدىكى كۆرۈرمەنلىرىمىزگە ئۆزلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتسىلە. رەھمەت. يەنى مەن ئالدى بىلەن بۇ قەھرىمان ماراشتا ئارقا-ئارقىدىن ئىككى قېتىم مەيدانغا كەلگەن بۈيۈك يەر تەۋرەشتە ھازىرغىچە مەلۇم بولغان سانلارغا كۆرە 8500دىن جىق ئادەمنىڭ بۇ دەپرەم جەريانىدا ۋاپات بولغانلىقى، 30 مىڭغا يېقىن ئىنساننىڭ، 30 مىڭدىن ئارتۇق ئىنساننىڭ يارىدارلانغانلىقى ھەققىدىكى خەۋەرلەرنى تۇيۇپ، ئۇنىڭدىن ناھايىتى كۆڭلىمىز پەرىشان بولۇپ، بىز ھېلىقى چوق ئېچىنىشلىق بىر تۇيغۇ ئىچىندىمەن. مەن بۇ مۇناسىۋەت بىلەن بۇ دەپرەم پالاكىتىدە، يەنى تۈركىيەنىڭ 100 يىلدىن بېرى كۆرۈلگەن دائىرىسى كەڭ، كەڭ كۆلەملىك بۇ دەپرەمدە ھاياتىدىن ئايرىلغان پۈتۈن ئىنسانلارغا ئاللادىن رەھمەت ۋە ئۇلارغا جەننەت ماكان تىلەيمەن. شۇنىڭ بىلەن بۇ دەپرەم نېمىدە، بۇ يەر تەۋرەشتە يارىدار بولغانلىقىغا تېز بىر شىپالىق، جانابى ئاللانىڭ شىپالىق ئاتا قىلىشىنى ئۇنى تىلەيمەن. بۇ دەپرەمدىن ئەلبەتتە پۈتۈن خەلقىمىزنىڭكى بىرلىكى بىلەن دۆلىتىمىز، ھۆكۈمىتىمىز، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ كۈچلۈك ئىشبىرلىكى نەتىجىسىدە بۇ دەپرەمنىڭ يارىلىرىنى تېز ئارىدا ساقايتىپ، يەنى نورمال ھالەتكە كېلىشىنى، ۋەتىنىمىزدە، شەرقىي تۈركىستاندا ۋە ياكى تۈركىيەدە بۇنداق ئېغىر دەپرەملەرنىڭ قايتىدىن يۈز بەرمەسلىكىنى جانابى ئاللادىن تەكرار-تەكرار تىلەيمەن ۋە پۈتۈن خەلقىمىزگە گەچمىش بولسۇن دەيمەن. قالغان مۇشۇ نېمىدە ۋاپات بولغانلارنىڭ ئەقرىبالىرى، دوستلىرى، يارىدار بولغانلارنىڭ دوستلىرى، ئەقرىبالىرى، ئائىلىلىرىگە ھەممىسىگە گەچمىش بولسۇن دەپ ئۇلاردىن سەمىمىي ھال-ئەھۋال سورايمەن. ئەمدى مېنىڭ ئۆزۈمنىڭ قىسقىچە ئەھۋالىمغا كەلسەم، مېنىڭ ئىسمىم سۇلتان مەھمۇت قەشقىرى. مەن 1936-يىلى 8-ئايلاردا داۋۇت مەھمۇت قەشقىرى ۋە ئايىمنىسا روزى ئائىلىسىدە دۇنياغا كەلدىم. يەنى قەشقەردە دۇنياغا كەلدىم. مېنىڭ دادام ئاتۇشتىن، ئانام قەشقەر شەھىرىدىن. 1944-يىلى قەشقەر ھېيتگاھ جامىسىدىكى مەدرىسىدە دىنىي تەلىم-تەربىيە ئالدىم. 1945-47-يىللار ئارىسىدا قەشقەردىكى قوناق بازىرى باشلانغۇچ مەكتىپىدە ئوقۇدۇم. 1947-يىلى 4-ئايدا دادامنىڭ ئىنىلىرى توختاجىم ئاكام ۋە سەلىياخۇن ئاكاملار بىلەن بىرلىكتە قەشقەردىن شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى ئىلى ۋىلايىتىنىڭ غۇلجا شەھىرىگە ھىجرەت قىلدۇق. ئۇ چاغدا غۇلجا شەھىرى 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ۋاقىتلىق پايتەختى ئىدى. 47-يىلى 9-ئايدىن 53-يىلى 7-ئايلارغىچە غۇلجىدا باشلانغۇچ، تولۇقسىز ئوتتۇرا ۋە ئەخمەتجان قاسىمى نامىدىكى بىلىم يۇرتىنى تاماملاپ، شۇ يىلى 8-ئايدا شەرقىي تۈركىستان، يەنى شىنجاڭ دارىلفۇنۇنىغا ئىمتىھان بېرىپ، ئۈرۈمچىدىكى بۇ دارىلفۇنۇننىڭ تىل ئەدەبىيات فاكۇلتېتى ئۇيغۇر تىلى ئەدەبىياتى بۆلۈمىگە قوبۇل قىلىنىپ، 1956-يىلى ئوقۇش پۈتتۈرۈپ، شۇ ئالىي مەكتەپتە ئوقۇتقۇچى بولۇپ ئېلىپ قېلىندىم. كېيىن نامى شىنجاڭ ئىنستىتۇتى، ئۇنىڭدىن كېيىن نامى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى دەپ ئاتالغان بۇ ئۇنىۋېرسىتېتتا بۇ ئوقۇش ئېرپان دەرگاھىدا 82-يىلنىڭ ئاۋغۇست ئېيىغىچە 26 يىل ئوقۇتقۇچىلىق ۋەزىپىسىدە بولۇندۇم. بۇ جەرياندا ئەدەبىيات فاكۇلتېتى يېزىقچىلىق بۆلۈمىنىڭ يېزىقچىلىق بىلىملىرى كافېدراسىنىڭ باشلىقى ۋە خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئاز سانلىق مىللەتلەر ئەدەبىياتىنى تەتقىق قىلىش جەمئىيىتىنىڭ ئەزالىقى قاتارلىق ۋەزىپىلەرنى ئۆتىدىم. 1982-يىلى 8-ئاينىڭ 17-كۈنى ئۇرۇق-تۇغقان يوقلاش ۋە زىيارەت بولۇش بىلەن، زىيارەت بىلەن خانىمىم ۋە ئۈچ پەرزەنتىم بىلەن تۈركىيەگە كەلدىم. يەنى بۇ تۈركىيەدىكى بەزى ئەقرىبالاردىن بىر دەۋەت كەلدى. يەنى ئەقرىبا زىيارىتى ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەرگە تۈركىيەگە كەلدىم. 1983-يىلدىن 1993-يىللىرى ئارىسىدا ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تۈرك تىلى ئەدەبىياتى بۆلۈمىدە ئۇستازلىق ۋەزىپىسىدە بۇلۇندۇم. 1985-يىلدىن 1990-يىللىرى ئارىسىدا قەدىمكى تۈرك تىلى بويىچە دوكتورلۇق تەھسىلىمنى مۇۋەپپەقىيەتلىك ئاياغلاشتۇرۇپ، دوكتورا ئۇنۋانىنى ئالدىم. 1991-يىلى دوتسېنت دوكتورلۇق ئۇنۋانىنى ئېلىشقا مۇيەسسەر بولدۇم. 1994-يىلدىن 2004-يىللىرى ئارىسىدا تراكىيە ئۇنىۋېرسىتېتى، تۈركىيە جۇمھۇرىيىتى تراكىيە ئۇنىۋېرسىتېتى پەن ئەدەبىيات فاكۇلتېتى تۈرك تىلى ئەدەبىياتى بۆلۈمى قەدىمكى تۈرك ئەدەبىياتى كافېدراسىغا دوتسېنت دوكتورلۇق ئىشتاتى بىلەن ئاتاندىم ۋە قەدىمكى تۈرك ئەدەبىياتى كافېدرىسىنىڭ مەسئۇللۇقىنى ئۈستۈمگە ئالدىم. 1996-يىلى 8-ئايدا پروفېسسور دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشتىم. 96-يىلى پروفېسسور دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشتىم تۈركىيەدە. ۋە قەدىمكى تۈرك تىلى كافېدرىسىنىڭ مەسئۇللۇقىنى تەيىنلىتىلدىم. 2000-يىلى تراكىيە ئۇنىۋېرسىتېتى پەن ئەدەبىيات فاكۇلتېتى تۈرك تىلى ۋە ئەدەبىياتى بۆلۈمىنىڭ باشلىقى بولۇپ ئاتاندىم. 2004-يىلى 8-ئايدا پېنسىيەگە چىقتىم. ئەمما دوكتورا يېتەكچىلىكى دەرسىم بولغانلىقى ئۈچۈن 2005-يىلنىڭ ئاخىرىغا قەدەر بۇ ئۇنىۋېرسىتېتتا ۋەزىپە ئۆتىدىم. يەنى مەن تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى بەرگەن دەۋىتى بىلەن مېنىڭ دادام سەئۇدى ئەرەبىستانغا كەتكەن، ئۆزىنىڭ ئانىسىنى ھەج قىلدۇرۇش ئۈچۈن. 1937-يىلنىڭ 1-ئايدا مەن تۇغۇلۇپ، 4 ئاي، 5 ئاي بولغاندىن كېيىن، بۇلارنىڭ مېڭىش ۋاقتى تازا قارا قىشقا توغرا كەلگەن. ئۇنىڭ ئۈچۈن مېنى ئېلىپ مېڭىشقا مۇمكىن ئەمەس. دادام شۇ ئۆز ئانىسىنى ئېلىپ، 1937-يىلى شۇ 1-ئايدا يولغا چىقىپ، ئاتلار بىلەن بىشكەككە كېلىپ، ھازىرقى بىشكەكتىن پويىزغا چۈشۈپ، تاشكەنتكە كېلىپ، تاشكەنتتىن پويىز بىلەن موسكۋاغا بېرىپ، موسكۋادىن ئاندىن يەنە پويىز بىلەن ئودېسسا شەھىرى، بۈگۈنكى ئۇكرائىنانىڭ ئودېسسا شەھىرىگە كېلىپ، ئودېسسادىن پاراخوتقا چۈشۈپ، ئىستانبۇلغا كەلگەن. ئىستانبۇلدىن ئۇنىڭدىن كېيىن يەنە پاراخوتقا چۈشۈپ، ئىزمىر، ئىزمىردىن ئۇنىڭدىن كېيىن نېمىنىڭكى، مىسىرنىڭ نېمىگە، قاھىرە شەھىرىگە يېتىپ بارغان. ۋە شۇ يېتىپ بارغاندىن كېيىن بۇلار ساقلىغان پاراخوت، بۇلار بىر ئىككى كۈنمۇ، بىر كۈن كېچىكىپ قالغانلىقى ئۈچۈن پاراخوت بىر كۈن ساقلاپ كېتىپ قالغان. چۈنكى شۇ ۋاقىتتا، يەنى شەرقىي تۈركىستان، روسىيە، مىسىردا بىر تۇرىزم شىركىتى باركەن، شۇ دوغۇ تۈركىستاندىن كېلىدىغانلارنى شۇلارغا پۇل تۆلەيدىكەن، شۇلار ئۇ رەسمىيەتلەرنى ئۆتەيدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ يەردىن پاراخوت كېتىپ قالدى دېگەندىن كېيىن، بۇ شۇ ۋاقىتتا 180دەك ئادەمكەن بۇلار، دادام بىلەن شۇ بىللە چىققانلار، چوڭلار، بالىلىرى بار، شۇ ھەممىسى پەرىشان بولاپ، بۇ قانداق بولدى ئەمدى، بىز بۇ ھەجگە ئۈلگۈرمىسەك دەپ، بىر كىچىك بىر پاراخوتنى ھەل قىلىپ بېرىدىكەن. شۇنىڭ بىلەن جەددە كېلىدىكەن. جەددە كەلسە، ھارپا كۈن ئۆتەپ كېتىپ قاپتۇ. ھارپا كۈن ئۆتەپ كەتكەندىن كېيىن بۇ ھەج قوبۇل بولمايدىكەن. شۇنىڭ بىلەن بۇلار جەددىدە يىغا-زارى قىلىپ، بۇنى قانداق قىلامىز ئەمدى؟ بىز بىر ئىككى، ئۈچ ئاي ئىچىدە بېرىپ كېلىمىز دەپ كەلسەك، ئەمدى ھەج قىلماي كەتسەك، ئاتايىتىن بۇ يەرگە كېلىپ تېخى بولمايدۇ. ھەج قىلايلى دېسەك، يەنە بىر يىل بۇ يەردە تۇرساق، نېمە يەيمىز، نېمە ئىچىمىز، قانداق قىلىمىز ئەمدى بىز؟ دەپ ناھايىتى پەرىشان بولىدىكەن-دە. شۇنىڭ ئۈستىگە ئەمدى بىر 85 ياشتا بىر ياشلى، يەنى قېرى بىر ئۇيغۇر بوۋاي ئاستايىقىن تېيىلىپ، «نېمىگە يىغلايسىلەر بالام، نېمە بولدى؟» دەپ سورايدىكەن. سورىغاندىن كېيىن، «بىز مۇشۇنداق مۇنداق كەلگەن، قارىساق ئەمدى ھارپا كۈن ئۆتەپ كېتىپتۇ، ھەج قوبۇل بولمايدىكەن، بىز ھەم نېمە يەيمىز، نېمە ئىچىمىز، قانداق قىلىمىز؟» دەپ شۇڭا يىغلاۋاتىمىز. «يىغلىماڭلار بالام. بۇ ئاللانىڭ بىر تەقدىرى، ئاللانىڭ بىر قىسمىتى. بەلكىم بۇ سىلەرگە خەيرلىك بىر ئاقىۋەتنى كەلتۈرۈشى مۇمكىن. بۇنىڭغا ھەرگىز كۆڭلۈڭلارنى يېرىم قىلماڭلار. شۇنىڭ ئۈچۈن سىلەر مەككىگە كىرىپ، بىراز پۇلۇڭلار بارلار، ئىككىڭلار بىرلىشەمسىلەر، جىقراق پۇلۇڭلار بىرىڭلار نېمە قىلامسىلەر، بىر دۇكان قەرز نېمە قىلىپ، ئىجارىگە ئېلىپ، مال سېلىپ، نامىزىڭلار شۇ مەككىدە ئىبادىتىڭلارنى قىلىپ، شۇ ئازراق تىجارەت بىلەن شۇغۇللىنىڭلار. ئەگەر ئۇنداق پۇل يوقلا، مۇنداق بىر يايما، ھېلىقى نېمە قىلىپ، بىر بېجىملىرىڭلارنى قويۇپ، ئۆزۈڭلار شۇ ئېلىپ سېتىش بىلەن شۇغۇللانساڭلار بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن ئەمدى سىلەر كېلىدىغان يىلنى ساقلاپ، ھەجنى قىلىپ كېتىڭلار، بۇ يەرگە كېلىپ بۇنداق كەتسەڭلار بولمايدۇ، دەيدىكەن. بۇنىڭ بىلەن بۇلارغا تەسەللى بولىدىكەن. شۇڭا مېنىڭ دادام باشلىق قالغانلار ھەم ھەممىسى ئۇنىڭدىن بىراز كۆڭلى ئىمىن تېپىپ، شۇ مەككىگە كىرىپ، مەككىدىن تاۋاپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ بەزىلىرى ئىككىسى بىرلىشىپ بىر دۇكان كىرالايدىكەن، بەزىسى ھېلى كىچىك يايما بېجىمىنى قىلىپ، يايمىلاردا بېجىمىنى قويۇپ سېتىپ، شۇنىڭ بىلەن بۇلار ئۇ يىلىسى شۇ يىلنى ئۆتكۈزىدىكەن. قارىسا، ئۇنىڭ يىلدىن يىلغا پايدىلىرى بولۇپ، پۇللىرىمۇ بىراز كۆپىيىپ كەتكەندىكىن، ھەممىسى خۇدايىم شۈكرى، بۇ ئاللا تائالانىڭ بىزگە بىر قىلغان بىر ياخشىلىقى ئىكەن دەپ، ھەممىسى ئاللادىن كۆپ رازى بولىدىكەن. شۇ ۋاقىتتا كېيىن مەدىنىگە مېڭىشتە شۇ تۆگىدە، ئۇ ۋاقتىدا ئۇ ئاپتوبۇس بىژمىلەر كام يوق ئىكەن، ھەمدە ئاپتوبۇسلار. تۆگىنىڭ نېمىسى ئىككى سېۋەت بار ئىكەن. بىر تەرىپىدە بىر ئادەم ئولتۇرىدىكەن، بىر تەرىپىدە بىر ئادەم ئولتۇرىدىكەن. شۇ تۆگە بىلەن 15 كۈندىمۇ، 14 كۈندە مەدىنىگە بېرىپتىكەن مەككىدىن. مەككىدىن مەدىنىنىڭ ئارىسى ھازىر ئاپتوبۇسقا 4-5 سائەتلىك يول. ئۇ ۋاقىتتا شۇ يولدا كېلىپ يەنە چۈشۈپ چىقىپ، 14-15 كۈندە مەدىنىگە بېرىپتىكەن. شۇ ئىككىنچى يىلىدىن ھەجنى قىپتۇ. ئەمدى كېتەيلى دەپ تۇرسا، بۇ خەۋەرلەر كەپتۇ، شەرقىي تۈركىستاندىن خەۋەرلەر. رۇس قىزىل ئارمىيە شەرقىي تۈركىستانغا كېلىپ، بۇ يەردىكى مىللىي قىسىملارنى ناھايىتى قاتتىق قىرغىنچىلىق قىلىپ، ھازىر ئۇ يەرگە رۇس بىلەن خىتاينىڭ قولىدا قالدى. ھازىر ناھايىتى قىرغىنچىلىق بار. ئادەملەرنى تۇتۇۋاتىدۇ، ھەپسىگە سولاۋاتىدۇ. مۇنداق شۇ خەۋەرلەر كەپتۇ. ئاز كۈندىن كېيىن، گېنېرال مەھمۇد مۇھىتى، شۇ مىللىي قىسىمنىڭ قوماندانى، ئۇ ھەجگە ئۈچۈن كەپتۇ. ئۇ كەلگەندىن كېيىن ئۇنىڭدىن ئەھۋالنى ئۇقۇپتۇ. شۇنىڭ بىلەن ئاندىن، يا ئاللا، كەتكەن بولساق، شۇ كەتكەنلىرى چېگرىدىن ئېتىپ تاشلاپتۇ. ئاندىن بۇ رۇس شىڭسىيە ھاكىمىيىتى 10 يىلغىچە كىرىپ چىقىشنى پۈتۈنلەي چەكلەپتۇ. دوغۇ تۈركىستانغا ھېچقانداق چەت ئادەممۇ كىرەلمەيدىكەن، ھەم سىرتقىمۇ چىقالمايدىكەن. مۇنداق بولغاندىن كېيىن ئەمدى بىز ئۇ دادىمىز بارمۇ، نەدە، خەۋەرلىرىنى ئالالمىدۇق-دە ئۇزۇن يىللار. ئەمدى شۇ بىر سەل ئەقلىم يېتىپ، دادام نەدە دەپ ئاپامدىن سورىسام، شۇ ھەجگە ئانىسىنى ھەج قىلدۇرىمەن دەپ كەتكەن. كېيىن يول ئېتىلىپ قېلىپ كېلەلمىدى، بىزمۇ ئۇقالمىدۇق، خەل خەۋەر يوق دەپ شۇنداق جاۋاب بەردى. مانا شۇ دادامنى مەن 44 يېشىمغىچە، 45 ياشقىچە كۆرمىدىم. بۇ رېجىمنىڭ، يەنى ئۇ كېيىن كوممۇنىست خىتاينىڭكى قولىغا ئۆتتى. دېمەك، ئۇ چەت بىلەن ئالاقە قىلغانلارنى چەتكە باغلانغان ئۇنسۇرلار، چەتنىڭ شپىيونلىرى دەيتتى. خەت ئالاقە قىلىش مۇمكىن ئەمەستى، تېلېفونلىشىش تېخىمۇ مۇمكىن ئەمەستى ئۇ زاماندا. ھەممە ئادەم قورقۇپ، ھەتتا مۇشۇ قازاقىستان، قىرغىزىستانغا چىقىپ كەتكەنلەر بىلەنمۇ ئالاقە قىلالمايتتى، تۇغقانلىرى بىلەن، ئاتا-ئانىلىرى بىلەن. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ، ئەمدى مەنمۇ ئۆزۈم ئويلاپ، ئەمدى بىز ئاتا-ئانىمىزنى، دادىمىزنى ئەمدى شۇ قىيامەت كۈنى شۇ يەردە ئۇچرىشىدىغان ئوخشايمىز دەپ شۇنداق نېمىدە تۇرساق، كېيىن بۇ ماۋزېدۇڭ ئۆلدى، ئۆلگەندىن كېيىن سىياسەتتە بىراز يۇمشىما بولدى، ئەمدى ئازراق يۇمشىما. شۇڭا بۇ ھېلىقى چەتكە ئىشىك ئېچىش، ئۇنى ئىسلاھات دەپ يىمىلنى قىلىپ، سىياسەتتە بىراز يۇمشىما بولغاندىن كېيىن، ئاندىن بىزنىڭ دادىمىزنىڭ بارلىقىدىن خەۋەر تاپتۇق ۋە ئۇنىڭ بىلەن خەت خەۋەرلەشتۇق. ماڭا شۇ شىنجاڭ داشۆغا، شۇ ئۇنىۋېرسىتېتقا خېتى كەلدى. سەئۇدى ئەرەبىستاندىن. خوش بولۇپ بېشىم ئاسمانغا تاقاشتى. سوڭرا بار ئىكەن دادىمىز دەپ. سوڭرا ئاندىن دادىمىزغا ئاندىن بىز خەت يازدۇق. ئۇنىڭدىن كېيىن بىر ئاغىنىمىز ئۆزىنىڭكى بىر تۇغقانلىرىنى ئېلىپ، شۇ سەئۇدى ئەرەبىستانغا، تۈركىيەگە ماڭغان، ئۇنىڭدىن ئالاھىدە خەت يېزىپ، بۇ بىر كاسسېتلارنى، سۆزلىرىمىزنى نېمە قىلىپ ئەۋەتىپ بەردۇق. شۇنىڭدىن كېيىن دادام بىلەن ئاندىن بىز سىزگە دەۋەت ئەۋەتىمىز تۈركىيەدىن. ئەمدى ئەرەبىستان بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى يوق، يەنى دەۋەت ئەۋەتكىلى بولمايدۇ. شۇ تۈركىيەنىڭ مۇناسىۋىتى بار ئەمدى 80-يىللاردا. مۇشۇ يەردىن ئەۋەتىمىز. سىزنى ئەمدى بىز سەربەست، ئەركىن كۆچمەن ئولاراق، كۆچمەن قىلىپ دەۋەت ئەۋەتەيلىكمۇ؟ ياكى ساياھەت، ئېكسكۇرسىيە دەۋەت ئەۋەتەيلىكمۇ؟ دەپ ماڭا خەت يازدى. مەن دېدىم، ئەمدى بىزگە ئۇنداق پۈتۈنلەي ھېلىقى كۆچمەن قىلىدىغان دەۋەت بەرسىلە، بىزگە بۇ يەردىن رۇخسەت بەرمىكى تەس. بىزگە شۇ ساياھەت، ئۇرۇق-تۇغقان كۆرۈش نېمىسى دەپ، شۇنداق بىر نېمە بەرسە، ئۇرۇق-تۇغقان زىيارىتى دەپ. سەن شۇنداق دېمىز، مەگە كېلىپ، مەدىكى ئەمدى بىزنىڭ بۇرۇن مۇشۇ يەرگە يەرلىشىپ قالغان، يا كېيىنكى ۋاقىت شۇ 80-يىلدا چىققان ئازراق شەرقىي تۈركىستانلىق شۇلار ئارقىلىق بىزگە ئاندىن دەۋەت ئەۋەتتى. يەنى دەۋەت ئەمدى بىز ئەر-ئايال، ئۈچ بالىمىز بارتى، بەش كىشىلىك دەۋەت ئەۋەتتى. بۇنىڭ يولىدا ئەمدى بىز پاسپورت ئېلىش ئۈچۈن شۇ بىرەر يىلغا يېقىن ئاۋارە بولدۇق ئەمدى، ماڭدۇق ئەمدى. بىر يىلدا پاسپورت ئېلىش مۇمكىن ئەمەس. ئۇ يەردىن، بۇ يەردىن شۇ قاتمۇقات نېمىدىن ئۆتىدىغان ئىش. شۇنىڭ بىلەن دەۋەتنى ئېلىپ، شۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ دەۋىتى بىلەن، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ شۇ ئوڭايلىق يارىتىپ بېرىشى بىلەن بىز 1982-يىل 17-ئاۋغۇست كۈنى تۈركىيەگە كەلدۇق. پاكىستاننىڭ ھاۋا يوللىرى ئارقىلىق. ئايرودرومدا دادامدا تۇرۇپتىكەن، كۆرۈپ قۇچاقلاشتۇق، كۆرۈشتۇق. شۇنىڭ بىلەن مانا بىرىنچى نېمىمىز بىزنىڭ دادىمىزنى، دېمەك، تۈركىيەدە كەلگەندىن بىلەن كۆردۇق. تۈركىيە جۇمھۇرىيىتى بۇنىڭدا مۇھىم رول ئوينىدى. ئۇنىڭدىن كېيىن شۇ يىلى بىز ھەجگە باردۇق. بالىلارنى ئېلىپ ھەممىمىز ھەج پەرزىنى ئادا قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن دادىمىزمۇ بىر نەچچە قېتىم بۇ يەرگە كەلدى. بىر ئۆگەي ئانىمىز باركەن، بىر ئۆزبەك خانىم. ئۇنىڭ بىلەن بىللە كەلدى، ئۇمۇ ئوبدان ئايالكەن. بىزمۇ بەش-ئالتە قېتىم ئۆمرە قىلدۇق، ھەج قىلدۇق. مۇنداق قىلىپ بىز شۇ 2000-يىلى دادام 4-ئاينىڭكى 19-كۈنى ۋاپات بولۇپ كەتتى. بۇ ئەمدى مېنىڭ ئۇ كەچمىشىم. ئەمدى مەن ئۇنىڭدىن قارشى بىر مەسىلىلەرگە كەلسەم، ئەمدى مەن پېنسىيەگە چىقتىم دېدىمغۇ ئەمدى. 2005-يىلنىڭ ئاخىرىغا قەدەر ئۇنىۋېرسىتېتتا ۋەزىپە ئۆتىدىم. ئۇنىڭدىن كېيىن پېنسىيەگە چىقتىم. مەن زاتەن ھاياتىمدا 50 يىللىق ئوقۇتقۇچىلىق ھاياتىنى بېشىمدىن ئۆتكەزدىم. شەرقىي تۈركىستان، يەنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ۋە تراكىيە ئۇنىۋېرسىتېتلىرىدا ئۇستازلىق ۋەزىپىسىنى ئۆتىدىم. شەرقىي تۈركىستان، يەنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئىشلىگەن چاغلىرىمدا ئوقۇغۇچىلارغا ئەدەبىيات نەزەرىيىسى، يېزىقچىلىق بىلىملىرى، ھازىرقى زامان ئۇيغۇر تىلى گىرامماتىكىسى، يېڭى زامان ئۇيغۇر ئەدەبىياتى قاتارلىق دەرسلەرنى بەردىم. ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا ھازىرقى زامان تۈرك لەھجىلىرىدىن ئۇيغۇر، ئۆزبەك تۈركچىسى دەرسلىرىنى، ئۆزبەك، ئۇيغۇر ئەدەبىياتى ۋە لەھجىلىرى دەرسىنى بەردىم. تراكىيە ئۇنىۋېرسىتېتىدا پەن ئەدەبىيات فاكۇلتېتى تۈرك تىل ئەدەبىياتى بۆلۈمىنىڭ ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى يىللىق سىنىپلىرىغا قەدىمكى تۈركچە، يەنى كۆكتۈرك ۋە ئۇيغۇر دەۋرلىرىگە دائىر ئورخۇن ئابىدىلىرى ۋە ئۇ ئابىدىلەردىن دەرس ئۆتتۈم. قەدىمكى ئانادولۇ تۈركچىسىدىن دەرس ئۆتتۈم، چۈنكى بۇ يېقىن، قەدىمكى ئانادولۇ تۈركچىسى بىزنىڭ ئۇيغۇر تۈركچىسىگە يېقىن. ئۇنىڭدىن دەرس ئۆتتۈم. تۈرك تىلى بىبلىيوگرافىيىسى، تۈرك تىلى تارىخى قاتارلىق دەرسلەرنى ئۆتتۈم. ئۇنىڭدا قاراخانلى تۈركچىسى، خارېزم تۈركچىسى، قىپچاق تۈركچىسى، ھازىرقى زامان ئۇيغۇر شېۋە دىيالېكتلىرىدىن، ھازىرقى زامان ئۇيغۇر تۈركچىسى، ھازىرقى زامان ئۆزبەك تۈركچىسى، ھازىرقى زامان قىرغىز تۈركچىسى قاتارلىق دەرسلەرنى ئۆتتۈم. ئۇنىڭدىن باشقا بۇ، مەن، يەنى، ماگىسترا ئوقۇغۇچىلارنى يېتىشتۈردۈم. ئوقۇغۇچىلارغىمۇ دوكتورا ئۆگەنچىلەرنى، دوكتورالارنى يېتىشتۈردۈم، دوكتور ئۆگەنچىلىرىنى يېتىشتۈردۈم. بۇ ئۆگەنچىلەرگە يېتىشتۈرۈشتە مەن ئاساسەن ئۇيغۇر ئەدەبىياتىنى تونۇشۇن، شەرقىي تۈركىستان ئەدەبىياتى بىلەن تۈركىيە ئەدەبىي تونۇش تېخىمۇ كۈچەيسۇن دەپ، شۇ ئۇيغۇر يازغۇچى، شائىرلىرىنىڭ ئەسەرلىرىنى دوكتورا تېزىس ئۈچۈن ئوقۇغۇچىلارغا بەردىم. مەسىلەن، نېمىگە، مەسىلەن، مېنىڭ نېمە قىلغان دەرسلىرىم، دوكتورلۇق ئوقۇغۇچىلىرىمدىن لەۋەنت دۇگانغا زۇنۇن قادىرنىڭ غۇنچەم دېگەن توپلىمى بېيجىڭدا چىققان. ئۇنىڭدا دراممىلىرى بار، ھېكايىلىرى بار، مەسەللىرى بار. ئۇنى بەردىم. ئۇنىڭ تىلىنى تەتقىق قىلدى. ئۇنىڭ بىلەن ئۇيغۇر تۈركچىسى بىلەن تۈركىيە تۈركچىسىنىڭ ئورتاقلىقى، پەرقلىرى، ئالاھىدىلىكلىرىنى نېمە قىلىپ، ئۇمۇ دوكتورا ئۇنۋانىنى ئالدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئوقۇغۇچى خەدىچە دېگەن بىر ئوقۇغۇچىمىز بار ئىدى، ئۇمۇ دوكتور ئۆگەنچىسى. ئۇنىڭغا نېمىنىڭ، زورىدىن سابىرنىڭ تۇمان دېگەن پوۋېستىنى بەردىم. ئۇنىڭدا ئۇيغۇر تۈركچىسىنىڭ جۈملە تۈزۈلۈشى بىلەن تۈركىيە تۈركچىسىنىڭ جۈملە تۈزۈلۈشىدىكى ئورتاقلىقى، پەرقلىرى. بۇلار ھەممىنى بۇنى تەرجىمە قىلىپ، نېمە قىلىپ، باياقى تەرجىمە نېمە قىلدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر كىشى بارتى، ئۇمۇ ئۇنىڭغا بىر نېمە بەردىم، مەسىلەن، يەنە بىر دوكتور ئۆگەنچىم، سەۋگە ئۆزتۈرك دېگەن خانىمغا، ئۇنىڭغا ئەخەت تۇردىنىڭ ئاي يامغۇرى دېگەن پوۋېست، نېمە، رومانىنى بەردىم. ئۇنىڭدىن دوكتورىسىنى ياپتى. ئۇنىڭدىن كېيىن بۇ، دېمەك، نېمىنىڭ، ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ شېئىرلىرىنى، ئۇنىمۇ بىر ماگىسترا ئۆگەنچىمگە بەردىم. ئۇنىڭدىن دوكتورىسىنى ئۇ ياپتى. ئۇنىڭدىن كېيىن بۇ يەنە بىر تۈركىيەدە ئوقۇتقۇچىلىق قىلىۋاتقان يەنە بىر ئوقۇتقۇچى بار ئىدى. ئۇنىڭغىمۇ مەن، نېمە، ئۆزبەك تۈركچىسى گراممېرىنى ھازىرلاش ئۈچۈن بەردىم. ئۆزبەك تۈركچىسى تەتقىق قىلىپ بەردى. ۋە ئەمدى شۇ مەن بۇ جەرياندا، دېمەك، ھەم كۈندۈزى دەرس بار، ھەم ئاخشىمى بار، ھەم ماستېر دەرسلىرى بار، ھەم دوختۇر دەرسلىرى بار. كۈندە مېنىڭ بىر ھەپتىدە 30 نەچچە سائەت دەرسىم بارتى. كېچە-كۈندۈز ھاماي چېلىشتىم. شۇنداق قىلىپ ئەمدى ئۇ نەردە شۇ بىر مۇنچە ئەمدى دوختۇرا، ئۇنىڭدىن كېيىن ماگىستىرلىق ئۆگەنچىلىرىنى يېتىشتۈردۈم. ئۇلار ھازىر ھەممىسى ئۇنىۋېرسىتېتتا بەزىسى پروفېسسور بولۇپ، بەزىسى مۇنداق دوتسېنت بولۇپ ئىشلەۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ شەرقىي تۈركىستاندا، خىتايدا ۋە تۈركىيەدە نەشر قىلغان 20 پارچە كىتابىم بار. 20 دانە كىتاب نەشر قىلدۇردۇم. 450دىن ئارتۇق ماقالەم، 600 پارچىدىن ئارتۇق شېئىر، مەسەل، داستان، باللادىلىرىم مەۋجۇت. ئەسەرلىرىمنىڭ بىر قىسمى ئىنگلىزچە، رۇسچە، خىتايچە، ئەرەبچە، ياپونچە تىللارغا تەرجىمە قىلىپ ئېلان قىلىندى. مەن خىتاي، تۈركىيە، ئامېرىكا، گېرمانىيە، بېلگىيە، رۇسىيە، ئۇكرائىنا، قازاقىستان، ئاۋسترالىيە، ۋېنگرىيە، ياپونىيە قاتارلىق دۆلەتلەردە ئۆتكۈزۈلگەن خەلقئارالىق ئىلمىي كونگرې، سىمپوزىيۇم ۋە كونفېرانسلارغا ئىشتىراك قىلىپ، تۈرك دۇنياسى ۋە شەرقىي تۈركىستان ئۇيغۇر تۈركلىرىنىڭ تارىخى، تىل ئەدەبىياتى، مەدەنىيىتى ۋە ھازىرقى ۋەزىيىتى ھەققىدە ئىلمىي دوكلاتلارنى تەقدىم قىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ ۋە ئۇيغۇر تۈركلىرىنىڭ خەلقئارادا تونۇلۇشىغا تېگىشلىك ھەسسەمنى قوشتۇم. مەن شۇ ئىلمىي ئورۇنلاردا ئىشلەشتىن باشقا، يەنە ئىجتىمائىي پائالىيەتلەرگىمۇ، دوغۇ تۈركىستان داۋاسىغا ئىلگىرى داۋالارغا، ئۇنىڭغا ئىشتىراك قىلدىم. بۇنىڭ بىرىنچىسى بولۇپ، بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا، بۇ شەرقىي تۈركىستانلىق ياشلارنى يېتىشتۈرۈش مەسىلىسىدە ناھايىتى مۇھىم رول ئوينىغان، يەنى شەرقىي تۈركىستان ۋەقپى. بۇ بۇرۇن ئەيسا ئەپەندىم 77-يىلى قۇرۇلۇپ، كېيىن ئىقتىسادىي قىيىنچىلىقلار بىلەن كېيىن بۇ پائالىيەت داۋاملىشالماي قالغان ئىكەن. كېيىن بۇنىڭدىن بىر ۋەقپە قۇرۇش پىكرى ئوتتۇرىغا چىقتى. بۇ ۋەقپە قۇرۇش پىكرىنى ھەم سەئۇدى ئەرەبىستاندىكى بىزنىڭ شۇ ھەمشەھەرلىرىمىزدىن بىرى، يەنى دادىسى شۇ دوغۇ تۈركىستاندىن كېلىپ، ھەجگە كېلىپ، شۇ يەردە تۇرۇپ قالغان بىر كىشىنىڭ ئوغلى مەمەت شاھ دېگەن كىشى بار ئىدى. ھەبىبۇللا شاھنىڭكى ئوغلى مەمەت شاھ. بۇ ئادەم ھەم ئىنگلىزچە بىلىدىغان، ھەم تۈركچىسىنى بىلىدىغان، ھەم ئۇيغۇرچىنى خۇددى ھازىرقى ئۆزى مەككىدە تۇغۇلغان، ئۇيغۇرچىنى ھازىر ھەم قەشقەردىن كەلگەندەك سۆزلەيدىغان ئادەم ئىدى. ھەم سەئۇدى ئەرەبىستاندا خېلى مۇھىم ۋەزىپىنى ئۆتەيدىغان كىشى ئىدى بۇ. شۇ 1980-يىللاردىن كېيىن، 80-يىللارنىڭكى باشلىرىدا سەئۇدى ئەرەبىستانغا پەھەت دەۋرى، كىرال پەھەت تەختكە چىقتى. شۇ ۋاقىتلا شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئۇلار بىراز كۆڭۈل بۆلۈشكە باشلىدى. شۇ ۋاقىتتا ئەمدى مەمەت شاھ كېلىپ، شۇ ۋاقىتتا سەئۇدى ئەرەبىستاندىكى ھەمشەھەرىنىڭ بىر يىغىنىدا، بىز ۋەتەن مۇنداق تۇرسا، بىز ئەمدى ھازىر قورساق تويدى، پۇلنى تاپتۇق دەپ راھەت يەپ ئىچىپ، شۇنىڭ بىلەن مۇنداق يۈرسەك بولامدۇ؟ بۇنى ئاللا قوبۇل قىلامدۇ؟ شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسىغا كۆڭۈل بۆلۈشىمىز لازىم. ئۇنى بىز بۇ يەردە ئېلىپ بارالمىساقمۇ، تۈركىيە جۇمھۇرىيىتىدە بىر مۇنچە شەرقىي تۈركىستانلىقلار كەلدى، ئەشەدە داۋاملاشتۇرايلى، شۇ يەردە بىر ۋەقىپ قۇرايلى دېگەن تەشەببۇسنى بۇ ئادەم قۇرۇپ قىلغاندا، ئۇلار ھەيران بولاپ، ئەمدى سەئۇدى ئەرەبىستاندا قىلغان ئادەملەرگە سىياسىي پائالىيەت ئۇنچە كەڭ بولمايدۇ ئەمدى. بۇ مۇھاجىرلارغا تېخىمۇ بولمايدۇ. ئۇلارنىڭ ئاساسىي ئىبادەت، تىجارەت. ئىككىدىن ئارتۇق ئىش يوق ئەمدى. شۇڭا بۇ مەمەت شاھنىڭ نېمىسىدىن ھەمشەھەرىم ناھايىتى ھەيران بولاپ، بۇ ئادەم ئاجايىپ گەپنى قىلىۋاتىدۇ. مانا مەن 5000 رىيالنى ئاتتىم، ھەممەڭلار ئېتىڭلار. بىز ئاساسىي نېمىنى شۇ دوغۇ تۈركىستان مەسىلىسىدىكى ئوقۇغۇچى يېتىشتۈرۈش ئىشىنى بىز شۇ تۈركىيەدىن باشلاپ ھەل قىلايلى دەپ ۋەقىپ قۇرۇلدى ئەمدى. شۇ ۋەقىپنى قۇرۇلغان، شۇ ۋەقىپنىڭكى مەن مۇتەۋەللى ھەيئىتى دەپ شۇ ۋاقتىدا 11 كىشىنى قۇرۇلتاي بىلەن ئاۋروپادىن، ئامېرىكىدىن، سەئۇدى ئەرەبىستاندىن نۇرغۇنلىغان ھەمشەھەرلىرىمىز پېشقەدەملەر كېلىپ، شۇ قۇرۇلتايدا بۇ قۇرۇش نېمە قىلدى. بۇ قۇرۇش ئىشىغا ئەيسا ئەپەندىم باشتىن ئاياق ئىشتىراك قىلدى. مەن شۇ ئەيسا ئەپەندىنىڭ، ئۇنىڭدىن كېيىن بۇ مەمەت شاھ ئەپەندىنىڭ، ئەمدى بىزنىڭ تۈركىيەدە بىر پېنسىيەگە چىققان گېنېرالىمىز بار، ئۇيغۇرلاردىن چىققان گېنېرال مەمەت رىزا بېكى. شۇلارنىڭ تەشەببۇسى بىلەن مەن شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ مۇتەۋەللى ھەيئىتى بولدۇم. يەنى ھەيئەت ئەزاسى بولدۇم. كېيىن ئاندىن مۇئاۋىن رەئىسلىكنى مېنى كۆرسەتتى. مەن ئەمدى مەن ئىستانبۇلدا خىزمىتىم بار. مەن ئالدىراش، مۇئاۋىن رەئىسلىكنى باشقىسى ئالسۇن، مۇشۇ ۋەقىپنىڭ ھەيئىتى بولۇپ، مەن ماقالە يازىدىغان، ۋەقىپكە ياردەم قىلىدىغان ئىشلارنى قىلاي دېسەم، رىزا پاشام، ئەگەر مەن سىزنى بار دەپ كەلگەن بولمىسا، مەن بۇ ۋەزىپىنى مەنمۇ ئالمايمەن، كېتىمەن. مەن قاراي. دېگەندىن كېيىن قالغانلار نېمە قىلدى؟ مەن ۋەقىپنىڭ مۇئاۋىن رەئىسلىكى ھەم باشقان ۋەكىلى، رەئىس ۋەكىلى. ئۇ رەئىس يوق ۋاقتىدا مەن ئىش باشقۇرىمەن. مۇشۇنىڭ بىلەن ئەمدى بىز بۇ ۋەقىپنىڭ پائالىيەتلىرىنى ئېلىپ باردۇق. ئاساسىي ۋەقىپنىڭ پائالىيىتىدە شەرقىي تۈركىستانلىق ياشلارنى، ئىلىم ئادەملىرىنى، ئىمانلىق، ۋىجدانلىق، ئاق قارىنى پەرق قىلالايدىغان، ھازىرقى زامان ئىلىمنىڭكى ھەر قايسى ساھەلىرىدە يېتىشكەن ئىنسانلارنى يېتىشتۈرۈش. بىزنىڭ جاھالەتلىك، ئارقىدا قالغانلىقىمىز، ئاساسەن بىزنىڭ غەپلەتتە، جاھالەتتە قالدۇرغان بىزنى مۇستەملىكىچىلەر. شۇنىڭ نەتىجىسىدە ناھايىتى پۇرسەتلەرنى قولدىن بېرىۋەتكەنمىز. جەڭلەرنى قاتتىق قىلغان بولساق، ئۈستەلگە كەلگەندە يېڭىلىپ قالغان. ئۈستەلدە بىز ئۇلارنىڭ ئالدام خالتىسىغا چۈشۈپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ مۇھىم بىرىنچى ۋەزىپە ياشلارنى يېتىشتۈرۈش. دۇنيانىڭ نېرىدىن، نېرىدىن بولسا بولسۇن، ئۇيغۇر بولامدۇ، قازاق بولامدۇ، شەرقىي تۈركىستانلىق بولسا بولسۇن، بۇ يەرگە كەلسە شۇلارنى ئوقۇتۇپ يېتىشتۈرۈش پروگراممىنى قويدۇق. ئىككىنچىسى، دوغۇ شەرقىي تۈركىستاننى تونۇشتۇرۇش. ژۇرناللار، بروشيۇرلار، كىتابلار ئارقىلىق بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ تارىخى، بۈگۈنكى ۋەزىيىتى، ئۇنىڭ پەلسەپىسى، ئىقتىسادى، ھەر جەھەتتىن تونۇشتۇرۇش. ئۈچىنچىسى، ئۆزئارا ھەمكارلىق. مەسىلەن، ئىشقا ئورۇنلاشمىغان، ئىشى يوقلارغا ئىش تېپىپ بېرىش. ئۇنىڭدىن كېيىن بەزى ئۆزئارا ياردەم، قىيىنچىلىقى بارلارغا ئۆزئارا ياردەم بىلەن ئۇنىڭ نېمىلىرىنى ھەل قىلىش ئىشى. بۇ ئىشلارنى بىز شۇ ۋەقىپ ئارقىلىق يولغا قويدۇق. بۇ ۋەقىپ، يەنى جىق ئىشلارنى قىلدى ئەمدى شۇ زامانلاردا جىق ئىشلارنى قىلدى. ئۇنىڭ ھەممىسىدە مەنمۇ ئۇنىڭ ئىچىدە بار. بۇنى ئەمدى كېيىن تېمىدا نېمە قىلىمىز. ئومۇمەن ئېيتقان ۋاقتىدا مېنىڭ ئەمدى قىسقىچە تەرجىمىھالىم مۇشۇنچىلىك سۆزلەي، ئەمدى بۇندىن باشقا ئۇزۇن نېمە قىلىپ كەتسەم بولمايدۇ. مۇشۇ ئەمدى مېنىڭ نېمە تەرجىمىھالىم ھەققىدىكى.